أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد. بىز جاھىزنىڭكى بەيان ۋە تەبيىندىن كەلگەن يەردىن داۋاملاشتۇرىمىز. ثم قال الله تبارك وتعالى في باب آخر من صفة قريش والعرب. ئاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرەيش ۋە ئەرەبلەرنىڭ باشقا بىر سۈپەتلىرىنى بايان قىلىپ مۇشۇنداق دېدى دەيدۇ. أم تأمرهم أحلامهم بهذا؟ ياكى ئۇلارنىڭ ئەقىللىرى مۇشۇنىڭغا بۇيرۇمدۇ؟ دېمەك، مۇشۇ يەردە ھازىر ئۇلارنىڭ ئەقلى بارلىقى، ئەقلى مۇنداق ئىشلارغا بۇيرۇغاندەك بىر سوئالنى قويدى ھازىر. بۇمۇ شۇ ئەرەبلەرنىڭ بىر سۈپىتىنى بايان قىلىپ بېرىدۇ. وقال فاعتبروا يا أولي الأبصار. ئەبسار دېگەن باسارنىڭ كۆپلۈكى. يەنى ئاق قارىنى پەرقلىتىش، ئىدراك قىلىش قۇۋۋىتى. ئەقىل ئىگىلىرى دېگەندەك. ئەي ئەقىل ئىگىلىرى، ئىبرەت ئېلىڭلار دېدى. يەنى بۇرۇنقى ئىشلارغا قاراپ ئىبرەت ئېلىپ، توغرىنى قىلساق بولىدىكەن دەڭلار دېگەن. دېمەك، مۇشۇ يەردە ئۇلۇل ئەبسار دەپ سۈپەتلىدىغۇ ئەرەبلەرنى. انظر كيف ضربوا لك الأمثال. ساڭا مىساللارنى ئۇرۇپ كەتكىنىگە قارىغىن. چۈنكى بۇلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مۇنازىرىلەشكەن چاغدا بەزى مىساللارنى ئۇرغانتى. وإن كان مكرهم لتزول منه الجبال. ئۇلارنىڭ مەكرىنىڭ يامانلىقىدىن، ئېغىرلىقىدىن تاغمۇ ئورنىدىن شۇنداق يۆتكىلىپ كېتىدىغاندەك دەيدۇ. شۇ دەرىجىدە ئېغىر بۇلارنىڭ مەكرى دەيدۇ. دېمەك، بۇلارنى ھازىر مىكىر، ھىيلە-مىكىر بىلەن سۈپەتلىگەن بولدى. وعلى هذا المذهب قال: وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم. زەلەق دېگەن تېيىلىپ كېتىش دېگەن بولدى. صعيدا زلقا. زلقا، زەھلەقا. مۇشۇ ھەممىسى تېيىلىپ كېتىشنى بىلدۈرىدۇ. كاپىر بولغانلار ساڭا تىكىلگىنىچە يا ھومايغىنىچە سېنى ئاشۇ تۇرغان يېرىڭدىن تېيىلدۇرۇپ گۈپپە چۈشۈرۈۋەتكىلى تاس قالىدۇ. يەنى ناھايىتى ئاشۇ ئاداۋەت ياكى ئۆچمەنلىك بىلەن ھومىيىپ قارىغاندىكىن، ئاشۇ قارىشىدىن سەن تاس-تاس قالسا ئاشۇ گۈپپىدە يىقىلىپ كەتكىلى دەيدۇ. يەنى بۇلارنىڭ ئاداۋىتىنىڭ قاتتىق يامانلىقىنى ئىپادىلىمەكچى. يەنى سېنى پۇتۇڭنى تېيىلدۇرۇۋېتىپ، گۈپ قىلىپ يىقىتىپ، ھالاك قىلىۋېتىشكە تاس قالىدۇ بۇلار ئاشۇ قاراشلىرىدا. وقد قال الشاعر: يتقارضون إذا التقوا في موقف. قىراد دېگەن، تاقارەزا دېگەن مۇندا بىر نەرسىنى دېيىشكەننى بىلدۈرىدۇ. يا ئۆتۈنۈلۈشۈپ، بىر-بىرىگە بىر نەرسە بېرىشىپ. قەرز دېگەن شۇغۇ. ھە. مەسىلەن، شائىرلار قوشاقچىلار ئۆزئارا، ئۇ بىر قوشاق، بۇ بىر قوشاق، ما بىر بەيت، ما بىر بەيت مۇنداق ئوقۇشسا، بۇنى تاقارەزا شائىران دەيمىز. بىر ئۇيغۇردىمۇ شۇنداق قوشاق ئېيتىدىغان بار ھازىر، بەلكى ئازىيىپ كەتتى ئۇ. يېزىلاردا، مەسىلەن، تاغلىق يەردە بار. دېمەك، بۇ ئالماشتۇرۇشىدۇ دېگەندەك مەنىدە. ئۆزئارا ئالماشتۇرۇش، ئۆزئارا ئوقۇشۇش، ئۆزئارا بىر-بىرىگە بىر نەرسىنى بېرىش دېگەندەك. إذا التقوا في موقف. شۇنداق بىر جايدا، شۇنداق بىر ۋەزىيەتكە دۇچ كەپ قېلىپ، يا بىر جايدا ئۇچرىشىپ قېلىپ قالسا بۇلار، يتقارضون نظرا، بىر-بىرىگە شۇنداق ھومىيىپ، ئالىيىپ قارىشىدۇ دەيدۇ. بۇمۇ بۇنىڭغا ھومىيىپ قارايدۇ، بۇمۇ ئۇنىڭغا ھومىيىپ قارايدۇ. ئۇلارنىڭ بۇ قاراشلىرى قانداق ئىكەن دېسە، يزيل مواقع الأقدام، ئەي، ليزلقونك دېگەنگە ئوخشاش. دەسسەپ تۇرغان يەردىن شۇنداقلا پۇتنى تېيىلدۇرۇۋېتىپ، گۈپپە چۈشۈرۈۋېتىدىغاندەك. خۇددى ھېلىقى يىيىتىدىغاندەك قارىدى دەيمىزغۇ، شۇنىڭغا ئوخشاش. وقال تبارك وتعالى: وما أرسلنا من رسول إلا بلسان قومه ليبين لهم. بىز ھەر بىر پەيغەمبەرنى، پەيغەمبەرلەرنى ئەۋەتكەنمىز، ئۇنى چوقۇم ئۆز مىللىتىگە، قەۋمىگە بايان قىلىپ بېرىش ئۈچۈن ئەلچىلىك ۋەزىپىسىنى، ئىسلام تەشۋىقاتىنى چوقۇم ئۆزىنىڭ مىللىتىنىڭ تىلى بىلەن ئەۋەتىمىز. شۇ ئۆزىنىڭ مىللىتىدىن ئەۋەتىمىز. لأن مدار الأمر على البيان والتبيين. چۈنكى بۇ يەردە مەسىلىنىڭ نېگىزى نېمە ياكى ئاساس توچكىسى نېمە دېسە، بۇ بايان قىلىپ بېرىش، ئوچۇقلاپ بېرىش، چۈشەندۈرۈشكە مۇناسىۋەتلىك ئىش. پەيغەمبەر دېگەن ئاللانىڭ ئەمر پەرمانلىرىنى شۇ مىللەتكە يەتكۈزۈپ بېرىدىغان، ئىزاھلاپ بېرىدىغان زات بولغاندىكىن، شۇ مىللەتنىڭ تىلى بىلەن ئەۋەتىدۇ. وعلى الإفهام والتفهيم، يەنى چۈشەندۈرۈش. ئىفھام، تەفھىم ئىككىسى ئوخشاش، بىر ئازراق پەرق بولۇشى مۇمكىن. ئىفھام دېگەن چۈشەندۈرۈپ قويۇش. تەفھىم دېگەنمۇ شۇ ئۇقتۇرۇپ قويۇش. ففهمناها سليمان. وكلما كان اللسان أبين كان أحمد. تىل قانچىكى ئوچۇق، چۈشىنىشلىك، ئايان بولسا، بۇ تېخىمۇ ماختىلىدىغان ئىش. كما أنه كلما كان القلب أشد استبانة كان أحمد. شۇنداقلا خۇددى مەسىلەن، دىلمۇ ئېنىق بىلىۋالالايدىغان بولۇپ قالسا، تېز ئاڭقىرىۋالالايدىغان مانا بولۇپ قالسا، بۇمۇ شۇنداق ماختاشقا ئەرزىيدىغان بولىدۇ. والمفهم، چۈشەندۈرۈپ قويغۇچى، والمتفهم عنك، يەنى سەن چۈشەندۈرۈپ قويساڭ، سەندىن چۈشىنىۋالىدىغان كىشى، شريكان في الفضل. بۇ ھەر ئىككىسى مۇشۇ پەزىلەتتە شېرىك. دېمەك، بۇ بايان قىلىپ بېرىشتە چۈشىنىشلىك بايان قىلىپ بەردى. ئاۋۇ چۈشىنىۋالالىشتا دەرھال قوبۇل قىلىپ، جايىدا چۈشىنىۋالالىدى. ھەر ئىككىسىنىڭ ئۆز ئالدىغا پەزىلىتى بار. إلا أن المفهم أفضل من المتفهم. لېكىن چۈشەندۈرۈپ قويىدىغان كىشى، چۈشىنىۋالغۇچى ئىككىسىنى سېلىشتۇرساق، بۇ ئۇنىڭدىن ئەۋزەلرەك تۇرىدۇ. چۈنكى دەسلەپتە بۇ جايىدا چۈشەندۈرمىسە، ئۇ چۈشىنىش دېگەن گەپ ئەسلا بولمايدۇ. وكذلك المعلم والمتعلم. شۇڭا مۇئەللىممۇ مۇتەئەللىمدىن ئەۋزەل دەيدۇ. چۈنكى ئۇستاز بولغانلىقتىن. ئەمىر شۇئەرا شەۋقى دەيدىغۇ، قم للمعلم وفه التبجيلا، كاد المعلم أن يكون رسولا. يەنە بىر سۆز بارغۇ، من علمني حرفا صرت له عبدا. هكذا ظاهر هذه القضية. بۇ مەسىلىنىڭ تاشقى كۆرۈنۈشى مانا مۇشۇنداق. دېمەك، مۇشۇ تىلنىڭ راۋانلىقى، ئېنىق ئىپادىلەش، ئوبدان توغرا چۈشىنىۋېلىش دېگەن مۇشۇنداق بىر ئالاھىدە پەزىلەتلەر بۇلار. وجمهور هذه الحكومة. هذه الحكومة دېگەن نىشە بىر ھۆكۈم قىلىش بولدى. قايسى ئەۋزەل، پەزىلەتلىكمۇ ئەمەسمۇ دېگەندەك بىر تالىشىش بولغان ئىكەن، دەل بىر نەرسىنى كېسىپ ھۆكۈم قىلىۋەتكەندەك بولدى. بايان قىلالىش، ئىپادىلەش قۇۋۋىتى، چۈشەندۈرۈش قۇۋۋىتى، چۈشىنىش قۇۋۋىتى، بۇلار مۇشۇنداق پەزىلەت ئىشلار. توغرا ئىپادىلەنمەيدىغان بولۇپ قالسا، بۇ ئەيىب ھېسابلىنىدۇ. يەنى مۇنداق ھۆكۈم قىلىدىغۇ. ھۆكۈمە دېگەن مۇشۇ يەردە ھۆكۈم قىلىپ قويۇش. ئوتتۇرىدا تۇرۇپ، مەسىلەن، ئۇيان بۇيان ھۆكۈم قىلىش. مۇشۇ ھۆكۈم قىلىشتىكى كۆپچىلىك مۇشۇنى توغرا تاپىدۇ. مۇشۇ قاراشنى تۇتىدۇ دېمەكچى. جۇمھۇر دېگەن مۇشۇ يەردە كۆپچىلىك. إلا في الخاص الذي لا يذكر. پەقەت ئەمما ئاز بىر قىسىم تىلغا ئالغۇچىلىك يوق. مەلۇم قىسمەن ئەھۋاللاردا ئۇ چاغدا ئۇنداق بۇنداق دېيىشى مۇمكىن. لېكىن ئومۇمەن بۇنداق ئىپادىلىيەلەيدىغان، چۈشەندۈرەلەيدىغان ۋە توغرا چۈشىنەلەيدىغان ئىقتىدار بۇ پەزىلەت ھېسابلىنىدۇ. والقليل الذي لا يشهر. مەشھۇر بولۇپ كەتمىگەن ئازغىنە ئەھۋاللاردا، ئۇنىڭغا ئوخشاش بولمىسىمۇ، كۆپىنچىسى مۇشۇنداق دەيدۇ. قەزىيە دېگەن مەسىلە. وضرب الله مثلا لعي اللسان ورداءة البيان. ئەمدى ئاللا تائالا يەنە تىلنىڭ ئۇنداق ئىپادىلىيەلمەسلىك، گاچىلىقى ياكى كېكەچلەپ قېلىش، دۇدۇقلاپ قېلىش دېگەندەك جايىدا گەپ قىلالماسلىقنىمۇ مىسالغا ئېلىپ، ئالاھىدە توختالدى دەيدۇ. ورداءة البيان، چۈشەندۈرۈشنىڭ ناچارلىقى، ئىزاھلاشنىڭ ياخشى ئەمەسلىكى. حين شبه أهله بالنساء والولدان. دېمەك، گەپنى جايىدا ئۇقتۇرالمايدىغان كىشىنى نېمىگە ئوخشاتتى؟ ئاياللار ۋە بالىلار. خوتۇن خەقلىگە، ئۇششاق-بالىلارغا ئوخشاتتى. ئاياللار بىلەن باراۋەر دېگەندەك. فقال تعالى: أومن ينشأ في الحلية وهو في الخصام غير مبين. يەنى بۇ قۇرەيش مۇشرىكلىرى ئاللا تائالانىڭ مۇشۇنداق پەرىشتىلىرى چىشى بۇلار. خۇددى ئەمدى ئۆزلىرىنىڭ بۇتلىرى ئەركەكتەك، مەسىلەن. ئەمدى بىر گەپنى قىلغان چاغدا ئاللا تائالا ئۇلارغا مۇشۇنداق رەددىيە بەرگەن. يەنى مۇشۇنداق ھالەتتىكى بىر سۈپەتلىك بىرسىنى راھمانغا تەۋە قىلىشامسەن؟ بۇلار ئۆزىنىڭ نېمىسىدە ئەركەك چىشى دەپ، چىشى دېگەن ئەرەبنىڭ نېمىسىدىن تۆۋەن كۆزگە ئىلمايدىغان نېمە بولغان ئىكەن، ئاللا تائالانىڭ پەرىشتىلىرىنى چىشى بۇ دەپ بۇنداق تۆۋەن كۆرگەندەك، ياكى تۆۋەن كۆرگەن نەرسىنى ئاللا تائالا مەنسۇب قىلغان. شۇڭا ما ئايەتتە، أومن ينشأ في الحلية. ھىليە دېگەن ئالتۇن زىبۇ-زىننەت، ئالتۇن ئەسۋابلار. تەھەللى دېگەن زىننەتلىنىش. ھىليە دېگەن ئالتۇن زىبۇ-زىننەت. ئالتۇن زىبۇ-زىننەتتە مۇشۇنداق چوڭ بولغان، يۇنەششە، يېتىلىپ چوڭ بولغان. يەنە دەۋا-دەستۇر، جېدەل-ماجىرا بولاپ قالسا، تالاش-تارتىش بولاپ قالسا، ئۆزىنىڭ نېمە دېمەكچى بولغانلىقىنى جايىدا ئىپادىلەنمەيدىغان كىشىنى راھمانغا تەۋە قىلىشامدۇ؟ دېمەكچى. ئاياللارنىڭ ئادەتتە في الخصام غير مبين. بۇ ئومۇم دېيىلگەن گەپ. قىسمەن ئاياللارنىڭ ئىچىدىن ناھايىتى ئىقتىدارلىق، ئىستېداتلىق، مەسىلەن، مارگارېت تاتچېردەك بۇنداق ئاياللار چىقىپ قالسا قالىدۇ. ئادۋوكاتلاردىن شۇنداق چىقىشى مۇمكىن. لېكىن ئومۇمەن ئاياللار، مەن ئۆزۈمنىڭ پايدىلىقىغا گەپ قىلىپتىم دەپ، ئۆزىنى قاپقانغا سۈپۈرىدىغان گەپنى قىلىپ قويۇپ، تۇتۇپ قېلىپ ئولتۇرىدىغان مۇنداق شەكىلدە گەپ قىلىدىغان بولغاچقا، ئاياللارنى بۇ خىسامدا غەيرىي مۇبىن. ئادەتتە مۇشۇ ھىليە، يۇنەششەئۇ فىل ھىليە، مۇشۇ ئايەتنى مۇشۇ ئالتۇن زىبۇ زىننەت ئاياللارغا ھالال دېگەن قاراشتا دەلىل قىلىدۇ. شەيخ ئەلبانى ھالقا قىلىنغان ئالتۇنلار ئاياللار زىبۇ زىننەتكە ئىشلەتسە ھارام دەپ پەتىۋا بەرگەن. بۇ ئايەتتە مانا ئالتۇن زىبۇ زىننەتتە چوڭ بولغان، ئۆزىنىڭ گېپىنى ئىپادىلىيەلمەيدىغان ئاياللاردەك مۇشۇنداق بىر مەخلۇقنى ئاللاغا مەنسۇپ قىلىشامدۇ؟ دېگەن بۇ ئاياللار شۇ ئالتۇن زىبۇ زىننەت چوڭ بولىدۇ، ئادەتتە شۇ بار ئىش، نورمال ئەھۋال دېگەندەك، يەنى شۇنى ھالال دېگەندەك بىر مەزمۇن چىقىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. ولذلك قال نمر بن تولب، شۇڭا نەمر ئىبن تەۋلەب دېگەن مۇشۇ شائىر مۇنداق دېگەن: وكل خليل عليه الرعاث والحبلات ضعيف مليق. رۇئاس دېگەن ھالقا ئىكەن. ھەبۇلات دېگەن بۇمۇ ئالتۇن زىبۇ زىننەتكەن. ھالقا، سۆكە، مەسىلەن، ھەبۇلات، بىلەزۈك دېگەندەك مۇشۇنداق نەرسىلەرنى تاقىغان ھەر قانداق بىر دوست دەيدۇ، ئاجىز. ھازىر ئەمەلىيەتتە ئەر كىشىلەردىمۇ ئالتۇن بويۇنلۇق سېلىۋالىدىغان، ئالتۇن بىلەزۈك تاقىۋالىدىغانلار شۇ ئەمدى ئاجىز بولىدۇ. سەل تەبىئىتى شۇنداق، ھېچقانداق بولىدۇ. ئايال مىجەز. مەلىق. تاماملىق دېگەننى بىز خۇشامەت قىلىش، چىرايلىق گەپ قىلىش دېدۇققۇ. بۇ چىرايلىق سۆز بىلەن، نازۇك سۆز بىلەن خۇشامەت قىلىدىغان. مۇتەمەللىق دېگەن مەنا. يەنى ئالتۇن بىلەزۈك، ھالقا، گىلاپكا تاقىغان ھەر قانداق دوست ئۆزى ئاجىز، نازۇك گەپ قىلىدىغان مۇنداق بولىدۇ دېمەكچى. يەنى ئوغۇل بالا ئەمەس دېگەندەك، ھە؟ ۋە ئەيىبلەۋاتىدۇ ھازىر. يانچۇقىدىن ئاق تايسا تاغا چىقىدىغان، يانچۇقىدىن پىچاق چىقمايدۇ. وليس حفظك الله مضرة سلاطة اللسان عند المنازعة. ھازىر حفظكالله دېگەن قىستۇرما جۈملە. يەنى وليس حفظك الله ئۇنداق ئەمەس، ھە؟ وليس حفظك الله. ئاللا سېنى ئاسرىسۇن. تىلنىڭ يامانلىقى، سالاتا دېگەننى بىز دېگەنتۇق. سلاطة اللسان. تىلنىڭ ئۇزۇنلۇقى، تىلنىڭ يامانلىقى تالاش تارتىش قىلغان چاغدا زىيانلىق ئەمەس. مەسىلەن، بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالغان چاغدا، داۋالىشىپ قالغان چاغدا تىلىڭ يامان بولسا، تىلىڭ ئۇزۇن بولسا، ئۇ ئۆزۈڭگە پايدىلىق دەيدۇ. وسقطات الخطل يوم إطالة الخطبة. خۇتبىنى ئۇزۇن قىلغان كۈندە يەڭگىلتەكلىك قىلىپ خاتالىشىپ كېتىش ئۇ زىيانلىق ئەمەس دېمەكچى. بأعظم مما يحدث عن الأي من اختلال الحجة. ئادەتتە خۇتبە سۆزلىمەي، نورمال گەپ قىلغان چاغدا ئىچىدىكى سۆزنى ئىپادىلىيەلمەي، گەپنى قىلالماي، دەلىل پاكىتنى قولاشتۇرماسلىق دەيدۇ. ماۋۇ بەكرەك زىيانلىق. مەسىلەن، ئۇزۇن سۆزلەپ، يېرىم سائەت سۆزلەپتۇ بىرسى. يېرىم سائەتنىڭ ئىچىدە بەش-ئالتە جۈملىدە ئازلا خاتا گەپ چىقىپ قاپتۇ. بۇ ئازراق ئەيىبلەنسە، ئادەتتە نورمالدا پەقەت گەپ قىلماي تۇرۇپ، بىراق گەپ قىلغان چاغدا دەلىل پاكىتنى جايىغا قويالماي، پەقەت كۆڭلىدىكىنى ئىپادىلىيەلمەي قېلىش، ما بەكرەك ئېغىر خاتالىق. بۇ ئەرەبنىڭ كۆز قارىشىمۇ ياكى دىندىكى كۆز قاراش بولۇپ چۈشىنىمىز؟ بۇ ئەرەبنىڭ كۆز قارىشى. مۇشۇ ئەرەب ئالىملار، مۇشۇ جاھىز مۇشۇ ئەل بايان ۋە تەبيىننى يازغان چاغلار ئەدەبىياتنىڭكى ئەڭ گۈللەنگەن دەۋرى. كلاسسىك ئەدەبىيات، ئىسلام ئەدەبىياتى گۈللەنگەن دەۋرى. شۇ چاغدا مۇشۇ تىل ئىپادىلەشنى مۇنداق تەتقىق قىلىپ يازغان ئەسەرلەر. بەلكى باشقا مىللەتلەردە مانداق شەكىلدە تەھلىل قىلىپ، ئىزدىنىپ، مۇنداق نۇقتا يەتكەننى بەك يوق بولۇشى مۇمكىن. وعن الحصر من فوت درك الحاجة. دەرك دېگەن يېتىش دېگەن مەنە، يېتىۋېلىش. لا تخاف دركا ولا تخش ما. دەرك دېگەن شۇ ئارقىڭدىن مەسىلەن، دۈشمەن قوغلاپ يېتىۋېلىپ، سېنى تۇتۇۋېلىش دېگەندەك مەنە. شۇڭا بەزى ئەرەب دۆلەتلەردە قۇۋۋەت دەرەك دەيدۇ. خۇددى قۇۋۋەت شۇرتىنى، قۇۋۋەت دەرەك، ئوغرىنى قوغلاپ تۇتىدىغان. دەرەك دېگەن شۇرتا دېگەن مەنە، ساقچى دېگەن. دەرك دېگەن يەردە يېتەرلىك ئىشنى قىلىپ، ئېھتىياجدىن چىقىش دېگەن مەنىدە يەنى. يەنى ئېھتىياجدىن چىقالماي دەيدۇ. فوت بىللە قارىساڭلار، ئېھتىياجنى قاندۇرالماي، چىقالماي، گەپتە بوغۇلۇپ قېلىپ، گەپ قىلالماي قالغاندىن، يېرىم سائەت سۆزلەپ، بىر ئىككى يەردە خاتا كەتكەن، ئۇ يەڭگىلرەك. دېمەك، ئۇ ئىنسانچىلىقتا بولىدىغان ئىش. كۆپ سۆزلىگەن ئادەمنىڭ خاتالىقى كۆپ بولىدۇ. لېكىن پەقەت گەپ قىلماي، بىر ئېغىز شۇنداق گەپ قىلسام، تەككىدە خاتالىق قىلار دېسە، بۇ ئەمدى بەك ئېغىر دەيدۇ. خۇددى ئەرەبلەردە بىر گەپ بار، سكت دهرا ونطق كفرا. بىر ئۆمۈر ئاشۇ لاڭ جىم دېمەي، مۆرىمەي، كېيىن بىر ئېغىز شۇنداق دېيىشىگە كۇپۇر گەپنى قىلىپ ئولتۇرسا، 30 كۈن روزا تۇتۇپ، بىلەن قىلغاندەك بىر گەپ بولىدۇ. والناس لا يعيرون الخرس. كىشىلەر گاچىنى ئەيىبلىمەيدۇ. گاچا بولغاندىن كېيىن ئۇ زۇۋانسىز، گەپ قىلالمايدۇ. ئۇ ئاشۇنداق بىچارە، ئۇنى ئەيىبلىگىلى بولمايدۇ. ولا يلومون من استولى على بيان العجز. ئىپادىلەشتە زادى تىلدا، مەسىلەن، جىسمانىي تەرەپتىن تىلىدا بىر ئاجىزلىق بولۇپ قالسا، دېمەك، ئاشۇ ئاجىزلىق ئىگىلىۋالغان نېمە بولدى؟ استولى على بيان العجز. ئىپادىلەش نېمىسىگە ئاجىزلىق ئىگىلىۋالغان، ئاجىزلىق قاپلاپ كەتكەن بۇنداق كىشى بولسا، ئۇ ئەمدى مەزۇر دەپ قارايمىز ئەمدى. وهم يذمون الحصر ويؤنبون العي. لېكىن ئۇلار ئادەتتە گەپ قىلالايدىغان، تىلى ساغلام جايىدا، بەزى مەسىلەن نورمال گەپ قىلىدىغان. لېكىن بىرسى بىلەن پاراڭلاشقان چاغدا گېپىنى قىلالماي توختاپ قالىدىغان ياكى ئىپادىلىيەلمەيدىغان ئادەمنى ئەيىبلەپ مۇنداق تۆۋەن قارايدۇ دەيدۇ. يۇئەننىب دېگەنمۇ ئەيىبلەيدۇ ياكى ئۇنىڭغا كايىدۇ دېگەندەك. يەزۇممۇ دېگەنمۇ ئەيىبلەيدۇ. بۇ ئەدەبىياتنىڭ رەسمىي ئىچىگە چوڭقۇرلاشتۇرۇپ كەتتى ھازىر. ئەدەبىياتتا نەقدۇل ئەدەبىي دېگەن بار. ئەدەبىي مۇھاكىمە. مۇشۇ ھازىر ئەدەبىي مۇھاكىمىنىڭ بىر تۈرى. فإن تكلفا مع ذلك مقامات الخطباء. تكلفا ھازىر مۇسەننا، دامىر كىمگە قايتىدۇ؟ الحصر والعي. ھەسر ۋە ئەي، يەنى ئۆزىنىڭ گېپىنى قىلالماي قېلىپ قالىدىغان ياكى ئىپادىلىيەلمەي قالىدىغان مۇشۇ ئىككى ئادەم ناھايىتى زاۋاندىراز ناتىقلارنىڭ ئورنىغا چىقىۋالسا، تەكەللۇپ قىلىپ، ئەمدى ياسىمىلىق بىلەن ئۆزىنى شۇنداق بىر ناتىقتەك قىلىۋالسا، وتعاطيا مناظرة البلغاء، بالاغەتلىك، پاساھەتلىك سۆزلەيدىغان سۆزمەن كىشىلەر بىلەن مۇنازىرىلىشىمەن دەپ قالسا، تائاتا دېگەن ئېلىپ بەرگەندەك، شۇنىڭ بىلەن شۇغۇللاندى دەيمىز. تضاعف عليهما الذم، ئۇلارغا قارىتا ئەيىبلەش ئىككى ھەسسە بولۇپ كېتىدۇ. بۇ ئادەتتە گەپنى رۇسلاپ قىلالمايدىغان ئادەم سۆزمەن پاساھەتلىك زاۋاندىراز بىلەن مۇنازىرىلىشىمەن ياكى مەن شۇنداق ئادەمتىم دەپ ئۇنداق سەكلەپ چىققانلىقى بۇ تېخىمۇ ئەيىبلەشكە چۈشۈرۈۋېتىدۇ دېمەكچى. وترادف عليهما التأنيب. تەئنىب دېگەن كايىش، ئەيىبلەش. ئۇلارغا جۈپ بولۇپ كەتتى دېسەڭ. تارادىف دېگەن بىرىنىڭ ئارقىدىن بىرى مىنگىشىپ كەلدى دېگەن. ئەردەپە دېگەن مانا ئارقىدىن مانا مىنگەشتۈرۈۋالدى دېگەن. مەسىلەن، ئاتقا مىنىپ ئارقىمىزنى مىنگەشتۈرۈۋالسا ئەردەپە دەيمىز. ئەسلى رىدىف دېگەن نېمە؟ رىدىف دېگەن قايسى ساغرا دېگەن. دېمەك، ئارقا تەرىپىگە بىر نەرسىنى مىنگەشتۈرۈۋالغاننى ئەردەپە دەيدۇ. ماۋۇ تارادەپە دېگەن بىر-بىرىگە ئۇنداق چىپلىشىپ، جۈپلىشىپ كەلگەندەك. مەنىداش سۆزنى مۇتارادىپات دەيمىز. جەلەسە قەئەدە مەسىلەن، مەشە سارە بۇ دېگەندەك مۇنداق سۆزنى مۇتارادىپات. يەنى ئىككى ھەسسە بولۇپ كېتىدۇ دېگەندەك. تاپا-مالامەت ئىككى ھەسسىلىنىپ كېتىدۇ. ومماتنة العي الحصر للبين المصقع في سبيل مماتنة المنقطع الفهم المفحم للشاعر المقلق. يەنى مەتىن دېگەن ناھايىتى كۈچلۈك مەزمۇن دېگەن بولىدۇ. زۇل قۇۋۋەتىل مەتىن دەيمىزغۇ. بۇ ئاللا تائالانىڭ بىر سۈپىتى. مەتىن. گەپ قىلالماي دۇدۇقلاپ قالىدىغان كىشى گەپتىن ئوبدان ئىپادىلەيدىغان كىشى بىلەن مۇنداق تاكاللىشىشى، تۇتۇشۇپ قېلىشى دېگەن. مۇماتەنە دېگەن مۇشۇ يەردە كۈچلىنىشىشى، بەسلەشكەندەك قىلىدۇ. مۇماتەنە دېگەن شۇ ئەمدى. مەن مۇستەھكەمتىم دەيدۇ. ئاۋۇ مەن مۇستەھكەمتىم دەپ ئۇنى قىلىشقاندەك. مۇسەققەئ دېگەن بۇ ناھايىتى ئاۋازى چوڭ چىقىدىغان، جانلىق گەپ قىلىدىغان ئادەم دەيلى. ئاشۇنداق زاۋاندىراز. بۇنىڭ بىلەن كۈچلىنەتسە، بۇ نېمىگە ئوخشايدۇ دېدى؟ في سبيل مماتنة المنقطع المفحم للشاعر المفلق. أفحم يفحم مفحم دېگەننى بىز ماتلاپ قېلىش دېگەنتۇق. مات قىلىش دېگەن. مات قىلىنىپ، جىم توختاپ قالىدىغان بىرسىنىڭ ناھايىتى ئۇستا شائىر بىلەن كۈچ سىناشقىنىنىڭ ئورنىدا دەيدۇ. مۇفلىق دېگەن ناھايىتى شېئىرى شۇنداق ئوچۇق، سەلدەكلا ماشۇ ھەممىنى تۈرتۈپ سىيرىۋېتىدىغان شېئىر ئوقۇيدىغان كىشى دېگەندەك. يەنى ئۇستا شائىر بىلەن ئادەتتە ماتلاپ قېلىپ توختاپ قالىدىغان بىرسى كۈچ سىنىشىشقا ئوخشاش دەيدۇ. وأحدهما ألوم من صاحبه. بىرى مانىڭغا قارىغاندا بەكرەك تېخى تاپا-مالامەتكە ئۇچرايدىغان، ئەيىبلىنىدىغان دەيدۇ. والألسنة إليه أسرع. باشقىلارنىڭ تىلىغا ئۇچراپ كېتىشى تېز بولىدۇ، تاپا-مالامىتىگە. العيي الحسن ئىككى. ئىككىسى ئەمدى بىر-بىرىدىن بەكرەك تاپا-مالامەتلىك دېمەكچى. ھەر ئىككىسى تاپا-مالامەتلىك دېمەكچى نەتىجىدە. غەلىتە گەپلەر مانا جىقكەن مانا. وليس اللجلاج والتمتام. لەجلاج دېگەن دۇدۇقلايدىغان. ئادەتتە مۇشۇ ھەرپلەر ئىككى قېتىم تەكرارلانسا، بىر نەرسىنىڭ تەكرارلانغانلىقىنى بىلدۈرىدۇ. ثرثرة مەسىلەن، ھە؟ ۋەسۋەسە، تەئتەئە، لەجلەجە، تەئتەئە دېگەندەك. غەرغەرە. وليس اللجلاج والتمتام. لەجلەج دېگەن دۇدۇقلايدىغان. خۇددى ئەمدى بۇ نېمە، لەج، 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 لەج دەپ مۇنداق لەجلەجنى تولا تەكرارلايدىغاندەك بىر شۇ ئاۋازدىن كېلىپ چىققان ئىسىممۇ شۇ. تەمتەم دېگەن بۇ كېكەچلەيدىغان. كېكەچ دەيمىز. والألثغ. ئەلسەغ دېگەن ھەرپنى ئالماشتۇرۇپ سۆزلەيدىغان. مەسىلەن، بۇ يەردە مالايشىيەلىكلەر بار. بۇلار شىن ھەرپى كەلسە سىن دەيدۇ. مۈشكۈلە دېسە مۇسكىلە. مۈش-مۈشكۈلە دېسە مۇس-مۇسكىلە. ئاندىن ئافرىقىلىق بالىلار بار. ئافرىقىلىقلار سىننى شىن دەيدۇ. ئەكسى. مۇشۇلار ئەمدى ئەلسەغ. بەلكى ما خوتەنلىكلەرمۇ ئەلسەغ بولۇشى مۇمكىن. رانى يې دېگەندىكىن. بۇ بىر خىل ئەلسەغ. ياكى مۇنداق ھەرپنى ئورۇن ئالماشتۇرۇۋېتىدىغان قەلب ماكانى دەيمىز. والفأفأة. بۇمۇ شۇ ئەمدى دۇدۇقلاپ ھەرپىنى تەكرارلىغاندەك بىر ئەھۋال. مەسىلەن، تەمتەم دېگەن تە بىلەن مىم ھەرپىنى تولا تەكرارلىغان. ئەلسەغ دېگەن سىن بىلەن رانى دېيەلمەيدىغان دەيدۇ. فەئفەئە دېگەن فە ھەرپىنى تولا تەكرارلىغان. فە، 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 فە. ما ئەرەبلىرىدىمۇ بەزى سۆزلەيدىغانلار فە، فە دەپ. مۇنداق ئويلىنىۋالغۇچە ھەرپنى چىقارغۇچە تۇرىدۇ. بۇ نۇتۇق قىلىشتىكى بىر ئەيىب ھېسابلىنىدىغان ئىشلار. وذو الحبسة والحكلة. حۇبسە دېگەنمۇ توختاپ قېلىش، ھە؟ بىر گەپچە توختاپ قېلىپ مېڭىش. والحكلة دېگەن سۆزنى ئېنىق ئىپادىلىمەيدىغان كىشى ئىكەن بۇ. والرتة. بۇ تولا تەرەددۇت قىلىپ، سۆزنى مەسىلەن سەل باشقا تىلنىڭ نېمىسىنى ئارىلاشتۇرۇپ قويىدىغان ئادەم. وذو اللفف. لەففە دېگەن يۆگىدى دېگەن بولىدۇ. شۇڭا لىپاپە دەيمىزغۇ. ھە، كونۋېرتنى لىپاپە دەيمىز. خەتنى يۆگەيدىغان نەرسە بولسا. زۇللەفەف دېگەن گەپنى شۇنداقلا يۆگەپلا يۇتۇۋېتىدىغان. ھە، بىر گەپنى بېشىنى قىلىپ ئايىغىنى شۇنداق ئادەملەر بارغۇ جەمئىيەتتە. ئايىغىنى يوقىتىدىغان گەپنى. كىشى چېرىكتىدۇ گەپ. ۋەلئەجەل دېگەن ئالدىراقسان، تا، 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 ئىش قىلغاندا گەپ قىلىدىغان. في سبيل الحصر في خطبته. مۇشۇ يۇقىرىقىلارنىڭ ھەممىسى نۇتۇقتىكى ئەيىبلەر. مۇشۇلار ھەممىسى خۇتبە سۆزلىگەن چاغدا گەپ قىلالماي توختاپ قالغاننىڭ ئورنىدا، ئاشۇنداق ئەيىب نەرسە. في سبيل الحصر في خطبته. ھەسر كىشى گەپتە، مەسىلەن، توسلاپ قېلىپ، پەقەت ئاغزىدا گەپ كەلمەي قالغان ئادەم بارغۇ. خۇتبىدە ئاغزىدا پەقەت گەپ كەلمەي مۇنداق قېلىپ قالغان ئادەمگە ئوخشاش. بۇمۇ ئەيىبلىك ئەمەس. مەسىلەن، قارىم شۇنداق تۇرغان بىر ھەرىكەت بىلەن گەپسىز توختاپ. ئۇ باشتىراق باشلاي دېسىمۇ، كاللىسىغا ھېچنېمە كەلمەيدۇ. مۇنداقلا توختاپ قالىدۇ. چارە يوق. ئاللاھۇ ئەكبەر دېمەي چارە يوق. بۇ ئادەتتە شۇنداق بولىدىكەن. بۇ ئاشۇنداق خۇتبە سۆزلەۋېتىپ ھەسر قىلىپ قالغان ئادەمگە ئوخشايدۇ مانا مۇشۇلار ھەممىسى. يەنە نېمىگە ئوخشايدۇ؟ والعي في مناضلة خصومه. قارشى تەرەپتىكى، بۇ جېدەللىشىۋاتقان، داۋالىشىۋاتقان قارشى تەرەپتىكى ئادەم بىلەن تۇتۇشقان ۋاقتىدا، مۇنادىلە دېگەن رەسمىي دېيىشكەن ۋاقتىدا كۆڭلىدىكىنى ئىپادىلەلمەي قالغان ئادەمگە ئوخشايدۇ. كما أن سبيل المفحم عند الشعراء. مۇفھەم، ھە؟ شائىرلارنىڭ نەزىرىدىمۇ، شائىرلار ئارىسىدا مەسىلەن، بىرسى بىر شېئىر ئوقۇپ، ئاندىن بىرسى بىر شېئىر ئوقۇپلا ئۇنى مات قىلىۋەتسە، بولدى، بېشىنى كۆتۈرەلمەيدۇ، تۈگەشتى. شۇنداق كىشىمۇ، والبكي عند الخطباء، نۇتۇق سۆزلەيدىغان خەتىب، مۇنۇ زاماندىراز، ناتىق ئادەملەردە كەم سۆزلۈك، بەكى دېگەن كەم سۆزلۈك بولغان كىشى. بۇلارمۇ خلاف سبيل المسب الثرثار، تولا گەپ قىلىپ ئادەمنى زېرىكتۈرۈپ ۋاتىلداۋېرىدىغان ۋات-ۋاتنىڭ تام ئەكسى ئەمدى بۇ. بەكى دېگەن كەم سۆز، ئەمما مۇسھەب سەرسار دېگەن ۋات-ۋات. والخطل المكثار، تولا گەپ قىلىپ، تولا يەڭگىلتەكلىك قىلىپ، خاتا گەپ قىلىپ قالىدىغان. يەنى تام ئەكسى دەيدۇ. خوتەنلىك تۇرمامدى. بۇ يەردە شۇنداق نەچچە يۇرتلۇقلار، شائىرلار، قوشاقچىلار، ھەجۋىي دېيىشىگەندە بىر-بىرىنى سۆكۈشەيدۇ. سۆكۈشكەندىن كېيىن، پەيشەنبە زادىن بىرسى، سامپۇلدىن بىرسى، بىيازدىن بىرسى، ئەندە دېيىشىپتىكەن، سامپۇللۇق بىلەن بىرسى. تۇتۇشۇپ، ئەخىرى بۇ سامپۇللۇقنى بىر ھەجۋىي سۆكەپتىكەن. بولدى، مەن يېڭىلدىم دەپ ئەلۋە چىقىپتىكەن. بۇ دەپتۇ، سامپۇلنى سۆكەپ، سامپۇللۇق بارمۇ ئەمەلدە؟ خوتەننىڭ سامپۇل دېگەن بىر يېزىسى بار. دەڭگە دارازلىق سامپۇللۇق، بۆكى ياماقلىق سامپۇللۇق، ئىشىك ئالدىدا يۈتۈپ ئۆرۈك، ھورۇس ساناقلىق سامپۇللۇق. قاتتىق ھەجۋىي سۆكۈتۈپتۇ ئۇنى. سۆككەندىن كېيىن بولدى، مەن يېڭىلدىم دەپ، مۇپھەم بولۇپتىكەن. بۆكى ياماقلىق دېگەن، سەن كەمبەغەل بول، نامرات بول، باشقا كىيىم-كېچەكنى يامايدىغان ئىشى بار ئىدى. لېكىن بۆكنى، يەنى دوپپىنى يامايدىغان ئىشى بۆكى ياماق. ھە، دوپپىنى يامىغاننى كۆرگەنما؟ كۆرمىگەن. بۇ بەكلا زادى سوقۇپ چىقتى. ئاندىن ئىشىك ئالدىدا شۇ يۈتۈپ ئۆرۈك بار ئىكەن. بۇنىڭ ھورۇسى ساناقلىق ئىكەن. ھە، ئۇندا ئەنجۈ بولسا، بەلكى مانچە ئەنجۈ چىقتى دەپ، بۇنداق ساناپ باقىدىغان. داۋاملىق ئەنجۈنى پەرۋىش قىلىدىغانلار بۇنىڭ قىزىقىپ ساناپ بېقىشى مۇمكىن. لېكىن ئەمدى ئۆرۈك نوۋاسى ھورۇسنى ساناپ بېقىش دېگەن، ئۇ ئىنتايىن چاكىنا ئادەملەردە بولىدىغان. ثم اعلم أبقاك الله. ئاندىن يەنە بىلگىنكى، ئاللا سېنى ئەمەلدە ساق-سالامەت ساقلىسۇن. أن صاحب التشديق والتقعير والتقعيب من الخطباء والبلغاء. تەشدىق دېگەننى بىز يۇقىرىقى دەرستە ئۆتۈپ كەتكەن. يەڭ چىقىرىپ گەپ قىلىدىغان، ئۇسسۇلۇق ئىشلىتىمەن دەيدىغان، ئۆزىنى پاساھەتلىك كۆرسىتىمەن دەپ كۈچەپ باقىدىغان كىشى دەيدۇ. تەقئىر دېگەن سۆزنى ناھايىتى چوڭقۇر مەزمۇنلۇق، مۇرەككەپ، ئادەتتىكىدىن چۈشىنەلمەيدىغان، ئاشۇنداق ئېغىر مەزمۇنلۇق سۆز قىلىمەن دەپ كۆرۈنۈۋالىدىغان ئادەم. ئادەتتە ئاۋام قىلساڭ، ئاۋام چۈشىنىشكەن قىلساڭ چۈشىنىدۇ. تەقئىر دېگەن شۇ. يەنى قەئر دېگەن ئەڭ چوڭقۇرى دېگەن. تەكتى. ھە، قەئرى. ئاشۇنداق چوڭقۇرلاپ، مۇشۇنداق نېمە قىلىپ كەتكەنلىكىنى بىلدۈرىدۇ. ۋە تەتئىب. قەئر دېگەن يوغان قاچا. نېمە گەپنى يوغان كۆرسىتىپ بۇنى. يوغان دەۋران قىلىپ دېگەندەك، ھە؟ يوغانلاشتۇرۇپ، مەسىلەن. دېمەك، خەتىبلەرنىڭ، بەلىغ، پاساھەتچى كىشىلەردىن مۇشۇنداق ياسالمىلىق قىلىپ مۇرەككەپلەشتۈرىدىغان كىشىلەر، مع سماجة التكلف. تېخى يەنە ئاشۇنداق قىلغاچ، تەكەللۇپىمۇ ناھايىتى قەبىھ، ناھايىتى سەت شەكىلدە چاندۇرغان ھالەتتە، ئادەمگە ياقمايدىغان شەكىلدە تەكەللۇپ قىلىدۇ. بۇنداق ياسالمىلىقى ناھايىتى سەت كۆرۈنۈپ تۇرىدۇ دەيدۇ. سەماجە دېگەن قاباھەت. وشنعة التزيد. گەپنى ئاۋۇتۇپ، ياساپ، نېمە قىلىشى ناھايىتى سەت. شەنىئە دېگەن بۇ، شەنىئە دېگەن شۇ سەماجە، ھەممىسى قاباھەتنى بىلدۈرىدۇ. أعذر من عي يتكلف الخطاب. ئەزەر دېگەن بەكرەك ئۆزرىلىك. يەنى بۇنى ئەيىبلەش سەل يەڭگىلرەك دېمەكچى. ئازراق ئەيىبلىنىدۇ. كىمگە قارىغاندا دېسە، من عي يتكلف الخطاب. ئۆزىنىڭ گېپىنى راۋان ئىپادىلىيەلمەيدىغان بىرسى، مەن نۇتۇق سۆزلەيتتىم دەپ مىكروفوننىڭ ئالدىغا چىقىۋالسا، بۇ بەكرەك ئەيىبلىك. ئەمدى ناتىق ئىكەن، پاساھەتلىك ئادەم ئىكەن، ئۇ مۇرەككەپلەشتۈرۈپ نەرسىنى دەپ نېمە قىلىپ كەتسە، بۇ سەل يەڭگىل. ومن حصر يتعرض لأهل الاعتياد والدربة. ئەھلىل ئىئتىياد ۋە دۇربە دېگەن ئادەتلەنگەن، چېنىققان، مەشىق قىلغان، كۆنگەن دېگەن. دۇربە دېگەنمۇ مەشىق قىلغان. تەدرىب دەيمىزغۇ؟ ھە. چېنىققان، كۆنگەن كىشىلەر بىلەن ئالدىن توسام، مەسىلەن، مۇنداق ھەپىلىشىمەن دەيدىغان، لېكىن گەپ قىلىش نۆۋىتى كەلگەن چاغدا گەپنى ئاغزىدىن چىقىرالماي قالىدىغان ما كىشىگە قارىغاندا سەل ئۇنىڭ يەڭگىل دەيدۇ. ئادەتتە سۆزمەن مۇنداق چېنىققان بىرسىنىڭ ئالدىدا مەن بۇنىڭ بىلەن تاكاللىشىپتىم دەپ ئېغىز گەپنى چىقىرالمىسا، بۇ بەكرەك قاباھەتلىك. ومدار اللائمة، تاپا-مالامەتنىڭ ئوبيېكتى ياكى ئاشۇ چۆگىلەيدىغان جايى، نۇقتىسى دەمدۇق. ومستقر المذمة، ۋە ئەيىبلەشنىڭكى ماكانى دەيدۇ. حيث رأيت بلاغة يخالطها التكلف. ياسالمىلىق ئارىلاشقان بالاغەت پاساھەتنى كۆرگىنىڭدە ئەيىبلىنىدىغان ئىش مۇشۇ دەپ چۈشەنسەڭ بولىدۇ. وبيانا يمازجه التزيد. بۇنىڭدا ئارتۇق گەپنى ئارىلاشتۇرۇپ، گەپنى ئاۋۇتۇپ ئىپادىلىگەن بولسا، تاپا-مالامەتكە لايىق بولىدۇ دەيدۇ. إلا أن تعاطي الحصر المنقوص مقام الدرب التام. بۇ ئازراق تەكەللۇپ ئارىلاشتۇرۇپ، گەپنى ئاۋۇتۇپ، مۇنداق ئۇسسۇلۇق ئىشلىتىمەن دېيىشىڭ، بۇ ئازراق ئەيىبلىنىدىغان ئىش. ئەيىبلىك ئىش بۇ. لېكىن بۇنىڭدا بەكرەك ئەيىبلىنىدىغىنى قارىسا، تعاطي الحصر المنقوص. مەنقۇس دېگەن كەم، كەمتۈك. ھەسر دېگەن گەپ قىلالمايدىغان. گەپ قىلالمايدىغان كەمتۈك بىرسى مقام الدرب التام. دەرب دېگەن رەسمىي چېنىققان ئۇستا. تولۇق چېنىققان ئۇستىنىڭ ئورنىغا چىقىۋالىمەن دېسە، ئورنىنى ئىگىلەيمەن دېسە، بۇ بەكرەك ئەيىبلىنىدۇ. أقبح من تعاطي البليغ الخطيب. سۆزمەن، بالاغەتلىك، پاساھەتلىك بىرسىنىڭكى ئاندا سۆز بىلەن شۇغۇللىنىشىغا قارىغاندا، سۆز قىلالمايدىغان ئادەمنىڭ ئورۇنغا چىقىۋېلىشى بەكرەك ئەيىبلىك دەيدۇ. ومن تشادق الأعرابي القح. تەشادۇق دېگەننى بىز دەپ ئۆتۈپ كەتتۇق. يەنى بىر-بىرى بىلەن ئاندا ئۆزئارا گەپكە ئۇستىلىق قىلىپ، ياسالما گەپ قىلىدىغانلار. الأعرابي القح. قۇھ دېگەن ساپ، ھېچنېمە ئارىلاشمىغان، بۇلغانمىغان نېمە. يەنى شەھەرنىڭ تەلەپپۇزى، شەھەردىكى بەزى خاتا نېمە ئىشلىتىلىشلەر بىلەن تىلى بۇلغىنىپ كەتمىگەن ساپ ئەرەب دېمەكچى. سابىت داموللام ئۆز ۋاقتىدا مۇشۇ مىسىرغا كېلىپ، ئىسكەندەرىيەدىمۇ يا جامىئەل ئەزھەردىمۇ نۇتۇق سۆزلىگەن چاغدا، شۇ چاغدا مىسىرلىقلار دەپتىكەن، بۇ ئەرەبىيۇن قۇھكەن، ساپ ئەرەبكەن بۇ. ھېچقانداق بىر ئەرەبچىدە خاتا كەتمىگەن بولغاچقا، ساپ ئەرەبكەن بۇ. وانتحال المعروف ببعض الغزارة في المعاني والألفاظ. بەزى لەۋزدە يا مەزمۇندا ئازراق موللۇق بار دەپ تونۇلغان بىرەر سۆز، بىرەر شېئىر مەسىلەن. بۇنى ئۆزىنىڭ دېيىۋېلىش دېگەن. ئىنتىھال دېگەن ئۆزىنىڭ قىلىۋېلىش. بۇ ئەدەبىي ئوغرىلاش دېگەن گەپ ماۋۇ. سەرقە ئەدەبىيە دېگەن ئىنتىھال. مەسىلەن، بىر شائىرنىڭ شۇنداق قاملاشقان مەشھۇر شائىرنىڭ بىر سۆزىنى بەزى نومۇس قىلمايدىغان ئادەمدىن بىرسى ئەسلى ئۆزىنىڭ يازغانلىقىنى قىلسا چىقارغان گەپ. ۋوي، بۇ يامان ئېسىل شېئىركەن، بەك ياخشى يېزىپسىز دېسە، ئاشۇنداق بىر ئىلھام كەپ قالغانتى. بىرسى قىلىۋالغاندىن، مەن بۇ شېئىرنىڭ ئۆزىنى مەشھۇر شائىردىن پالانىنىڭ تەۋپىقىنىڭ نېمىسىدە ئوقۇغانتىم بۇنى دېسە، جىمراق بولغان. ئىنتىھال. المعروف ببعض الغزارة في المعاني. غەزارە دېگەن ناھايىتى مول. مەزمۇن يا سۆزلەردە ناھايىتى موللۇق بىلەن تونۇلغان بەزى بىر مەشھۇر بولۇپ كەتكەن، مەرۇپ دېگەن مەشھۇر بولۇپ كەتكەن بىر شېئىرنى بىرسى قىلىپ، بۇ مەن ئىلھام كەپ قىلىپ يازدىم دېسە، بۇ ئىنتىھال. مەسىلەن، يىللار مەيداننى تۇتۇپ قاقاھلاپ كۈلمە دېسە، مۇنداق بىر شېئىر يېزىپتىم دەپ. بۇنى ھەممە ئادەم ئوغۇللۇق سىزدۇر دەيدۇ. شۇ معروف ببعض الغزارة في المعاني والألفاظ دېگەن شۇ. ئاشۇنداق مەشھۇر، مەزمۇن مول بولغان، تونۇلۇپ كەتكەن بىر شېئىرنى مەن يازدىم دەپ ئۆزىنىڭ قىلىۋېلىش دەيدۇ. وفي التحبير والارتجال. ئىرتىجال دېگەننى يۇقىرىدا ئېيتتۇق. نەق مەيداندا تەييارلىقسىزلا گەچچىدە دېيىۋېتىش. ئەنە بەزى شائىرلار نەچچە ئاي ئۇنى ياساپ، يېزىپ، ئۇندا تەييارلىق قىلىپ يۈرمەي، شۇ نەق مەيدان كەلگەن چاغدا ۋاقتىدا شۇ يەردە ئىنكاس قايتۇرۇش تەييارلىقسىز بولغاندىكىن گەچچىدە شېئىر ئوقۇتىدىغانلار بارتى. تەھبىر دېگىنى بىر شېئىرنى يازدى. يازغاندىن كېيىن ئۇنى بىر ئاي، ئىككى ئاي، بىر يىل قەدەر ئولتۇرۇپ، ئۇنى، ئۇ سۆزنى بۇ يەرگە ئالماشتۇرۇپ، ئەدەزلاپ، شۇنداق قىلسا تەھبىر دەيمىز. دېمەك، ئاشۇ يۇقىرىقىلار، ما ئەرابىينىڭ ياكى بابىسىنىڭ شېئىرىنى مۇندا دېيىش، ما بەكرەك قەبىھ دېمەكچى. يۇقىرىقىلاردىن ما كېيىنكى مۇندا ئىش قىلىش بەكرەك قەبىھ. إنه البحر الذي لا ينزح. نەزەھە دېگەن سۈيىنى تارتىۋېتىش. شۇنىڭ خېتىرى چىقىدۇ. مەسىلەن، بىر قۇدۇققا بىر ساچقان چۈشۈپ كەتسە، 20 چېلەك سۇ تارتىۋېتىلىدۇ. بۇ سۈيىنى تارتىپ تۈگەتكىلى بولمايدىغان دېڭىز بۇ دەيدۇ. والغمر الذي لا يسبر. غەمر دېگەن ئاندا سۇ ھەممە يەرنى قاپلاپ كەتسە غەمر بولىدۇ. سەلكۈن دېگەن سەيل دەيمىز. ما غەمر دېگەن ھەممە جاينى قاپلىغان سۇ. بەلكى سەلابەت كەلمىسە بىر كۆلچەكتە ھەممە يەرنى قاپلاپ كەتكەن بولۇشى مۇمكىن. والغمر الذي لا يسبر. سەبر دېگەن چوڭقۇرلۇقىنى ئۆلچەش دېگەن. مىسبار دېدۇققۇ. ھە. مەسىلەن، ئوپېراتسىيەدە يارىنىڭكى قانچە چوڭقۇرلۇقىنى ئۆلچەيدىغان مىختەك بىر نەرسە بولۇشى مۇمكىن. ئۇندا يارا بولسا، پىچاق تىققان بولسا، ئۇنىڭ نەگە قەدەر بۇ تىقىلدى دەپ ئۇندا چوڭقۇرلۇقىنى ئۆلچەيدۇ. چوڭقۇرلۇقىنى ئۆلچەيدىغان نەرسىنى مىسبار دەيمىز. ھە، سەبر دېگەن چوڭقۇرلۇقىنى ئۆلچەش. شۇڭا مەنتىقتىمۇ سەبر دېگەن سۆز بار. الصبر والتقسيم. أيسر من انتحال الحصر المنخوب. مەنخۇب دېگىنى، ۋەئەلەيكۇم سالام. سۆز قىلغان چاغدا ھودۇققانلىقتىن ھاسىراپ كېتىپ، نەپسى يېتىشمەي تىترەپ كېتىدىغان، غال، غال، غال تىترەپ كېتىدىغان. گەپ قىلالماي تىترەپ كېتىدىغان ئادەمدىن بىرسى قاملاشقان بىر شېئىرنى يا بىر ئابزاس سۆزنى مەن ئىلھام كەپ قىلىپ مۇشۇنى يازدىم دېگىنى ماڭا بەكرەك ئېغىر. ئەنە ئازراق ئانچە شېئىر يېزىپ باققان، مۇنداق بىر مەكتەپنىڭ يا ئۆسمۈرلەرنىڭ نېمىسىدىكى بىر شېئىرى ئېلان قىلىنىپ باققان بىرەرسى ئەمدى لېۋى نېمە قىلسا، بۇ ئەيىبلىنىدۇ. لېكىن گەپنى جايىدا قىلالمايدىغان، بىر قېتىم شېئىر يېزىپ باقمىغان بىرسى مەن يازغانتىم دېسە، بۇ بەكرەك خەتەر. إنه في مسلاخ التام الموفر. مىسلاخ دېگەن تېرىنى سويىدىغان سايماندەك بولۇشى مۇمكىن. شۇ مىسمار دېگەندەك، ھە؟ سەرفۇ دېگەن سويدى دېگەن بولىدۇ. ئەتتامۇل مۇۋەففەر دېگەن تولۇق كىيىنگەن ياكى تولۇق ئاشۇنداق نېمە قىلغاندا ئەمدى سويىدىغان سايماندەك. ۋەل جامىئۇل مۇھەككەك. ئەل جامىئ دېگەن ھەممىسى مۇشۇنى تەشكىل قىلىدىغان. مۇھەككەك دېگەن ئەسلىدە بۇ، مەسىلەن، شۇ رەسۇلۇللا ۋاپات بولۇپ كەتكەن چاغدا ساھابىلەر سەقىفەتى بەنى سائىدەدە توپلانغان چاغدا ئەنسارلاردىن بىرسى سەل ئوت قويىدىغان گەپتەك بىر گەپنى قىلىپ چىققان. ئەنە جۇزەيلىھەل مۇھەككەك ۋە ئۇزەيلىھەل مۇجەررەبمۇ دېگەندەك. مۇھەككەك دېگەن، ھەككە دېگەن بۇ مۇنداق قاشلىدى دېگەن. ئاندىن بۇ تۆگىلەردە بەزىلىرى قىچىشقاق كېسىلى بولغان، مەسىلەن، ياكى بەزى ئەمدى تېرە كېسەللىكى بولغان تۆگىلەر. بۇ تۆگىلەر مۇنداق بەزى تۆگىلەر تۇرىدىغان قوتاندەك بەزى يەردە، سۇ ئىچىدىغان يەردە بۇنداق بىر خادىنى ياكى قوزۇقنى تىكلەپ قويىدىكەن. تىكلەپ قويسا، بۇ تۆگە كېلىپ، شۇنى قاچىيالمىغاندىكىن، تا ئەشەگە نېمىسىنى سۈيكەپ، تاياققا، دەرەخكە سۈيكىگەندەك، شۇنى قاچىلايدىغان. دېمەك، باشقىلارغا ئاشۇنداق كۆڭلىگە ئارام بېرىپ، قانائەتلەنگۈدەك مەسلىھەت بېرىدىغان ئادەم دېگەن، جامىئۇل مۇھەككەك دېگەن. مەسىلەن، شۇنى قاچىلىسا قانداق ئارام بولىدۇ؟ مانا بىر كاشىلىغا دۇچ كەلگەن ئادەم بۇنىڭ رايىنى ئېلىپ، مەسلىھەتىنى ئالسا، شۇنداق خۇش ياقىدۇ. شۇنىڭغا ئوخشاش نېمە دەيدۇ؟ نېمە بار، يۇقىرىقى ئابزاسنىڭ بۇنىڭدا باغلىنىشى سەل مۇرەككەپكەن. بىز ما سۆزلەرنىلا ھازىر چۈشىنىۋالغان بولدۇق. وإن كان رسول الله صلى الله عليه وسلم قد قال: إياي والتشادق. بۇ ئەمدى مەن ھەرگىز ئۇنداق گەپ ياسالمىلىق قىلىپ، تەكەللۇپ ئۇنداق قىلمايمەن دېگەن مەن. وقال: أبغضكم إلي الثرثارون المتفيقهون. ماڭا سىلەرنىڭ ئاراڭلاردىن ئەڭ ئۆچ كۆرۈلىدىغىنى، مەن ئەڭ يامان كۆرىدىغىنىم سىلەردىن تولا ۋاتىلدايدىغان، ھەددىدىن ئاشۇرىدىغان، چېكىدىن ئاشۇرىدىغان، مۇتەپەيقىھ دېگەن ھەددىدىن ئاشۇرىدىغان، قۇرۇق گەپنى تولا قىلىدىغان ۋات-ۋات ئادەملەر دېگەن. وقال: من بدا جفا. بەدە دېگەن بەدىۋىلىشىپ كەتسە دېگەن. بىزنىڭ مانا مەسىلەن شەھەردە ئۇنداق يېزىلىقنى مەسىلەن سەھرالىق تومپاي، لاشلاشكەن تومپاي دەپ مۇنداق ھاقارەتلىگۈچى بارغۇ. بەدە جەفا. ئەمما سەھرا دېگەننىڭ تۇرمۇشى قاتتىق قۇرۇق بولىدۇ. مال چارۋىلار قىلغان گەپ، ئىشلەيدىغان گەپ، بىر خىل قوپال يىرىكلىك بولىدۇ بۇنىڭ. كىمكى بەدىۋىلىشىپ كەتسە، يىرىكلىشىدۇ ياكى تومپايلىشىدۇ دېگەن گەپ. ھەدىس دەپتۇ، بەلكى ھەدىستۇر ياكى ئەسەردۇر. ئەمەلىيەتتە رەسۇلۇللا، مەسىلەن، مەدىنىگە، مەككىگە كىرىپ بولۇپ، كېيىن سەھراغا چىقىپ ياشاشنى توسقان. بەدىۋىلىككە رۇخسەت قىلمىغان. كىمكى سەھرالاشسا، تومپايلىشىدۇ دېگەندەك گەپ. يىرىكلىشىدۇ، قوپاللىشىدۇ. وعاب الفدادين والمتزيدين. فەددادىن دېگەن ئەسلى شۇ. نەدىن كەلگەن؟ مال چارۋا باقىدىغانلار. مال چارۋا باقساڭ، مەسىلەن، 50 قوينى باقىمەن دېسەڭ، شۇ دەپ تاياقنى كۆتۈرۈپ توۋلايسەن. تۆگىدىن يا كالىدىن 10-15نى باقساڭ، شۇ دەيسەن، چو دەيسەن، ۋارقىراپ تۇرسا، مۇشۇ ئەمدى مال چارۋا باقىدىغانلار، چارۋىچىلار دېگەن گەپ. يەنى تولا ۋارقىراپ كاكىرايدىغانلار دېگەن گەپ، چارۋىچىلار. بۇ ھەدىستىن بار. سەھىھ بۇخارىيگە ھەدىس بار، فەددادىن. شۇڭا ما مۇتالە ئوقۇشىمىزدىكى مەقسەتنىڭ بىرسى، قۇرئان ھەدىسنى جايىدا چۈشىنىش. بۇ سۆزنى جايىدا قىلسا، بۇ قۇرئان ھەدىستە چىقىپ تۇرىدۇ بۇ. والمتزيدين في جهارة الصوت، مانا ناھايىتى ئاشۇرۇپ ئاۋازىنى يۇقىرى كۆتۈرۈشتە. چېكىدىن ئاشۇرۇۋېتىدىغانلار. چۈنكى ئاۋازىنى بەك توۋلاپ ۋارقىراش دېگەن بۇ ئەيىبلىنىدىغان ئىش. إن أنكر الأصوات لصوت الحمير. واغضض من صوتك دېدى. شۇ مەدەنىيەت شەھەر خەلقى دا باش ئاۋازدا، پەس ئاۋازدا پاراڭلىشىدۇ. وانتحال سعة الأشداق. شەدەق دېگەن جەۋغىيە، ئىككى جەۋغىيە بار. مەسىلەن، تاماق ئالسا ئوڭ تەرەپكە كېلىشى مۇمكىن، سول تەرەپكە كېلىشى مۇمكىن. شەدەق دەيدۇ. مەسىلەن، تازا ۋارقىراپ يۈرسەك، ئۇ ياقتا كەرىلىدىغۇ. وانتحال سعة الأشداق. ئاغزى ناھايىتى يوغان. بۇ ئاغزى يوغانلىقمۇ تولا ۋارقىراپ، جارقىراپ، مۇنداق كۈچىگەنسېرى يوغىناپ كېتىدۇ. دېمەك، مېنىڭ مۇنداق ئاۋازىم يۇقىرى، مۇنداق ۋارقىرالايمەن، جارقىرالايمەن دېيىش. مەسىلەن، ئۇرۇشۇپ قالغان ئادەم قاتتىق ۋارقىرىشىدىغۇ. خۇددى قاتتىق ۋارقىرىغان ئادەمنىڭ گېپى راست بولۇپ قالىدىغاندەك. ئەنە كۈچەيدۇ. ھەتتا مەسىلەن، ئۆزى كىچىك، بىجىك، ئاۋازى پەس ئادەممۇ شۇنداق بىر ھۆركىرەپ مۇشۇ قىزىرىپ كېتىدۇ. مۇشۇ انتحال سعة الأشداق دېگەن شۇ. مانا شۇنداق ئاۋازى يۇقىرى دەۋېلىش دېگەن. ورحب الغلاصم. غالاسىم دېگەن كىچىك پىل بولۇشى مۇمكىن. ياكى مىشەگە مۇشۇ پوكان دەمدۇق. پوكان مىشە مەسىلەن، ناھايىتى ئۈنلۈك ۋارقىراپ گەپ قىلىدىغان ئادەمنىڭ ئۇ يەر مۇنداق كېڭىيىدۇ، مۇنداق كەڭ. مېنىڭ پوكىنىم كەڭ، ئاۋازىم كۈچلۈك دېگەندەك، مۇنداق دېيىۋېرىش دەيدۇ. رەھب دېگەنمۇ كەڭ. وحذاء الشفا. شەپا دېگەن كالپۇك. كالپۇك مۇنداق تەڭگىلاپ تۇرسا. دودەك كالپۇك. بۇمۇ مۇنداق شۇنداق ناھايىتى گەپنى جانلىق قىلىشنىڭ نېمىلىرى ئوخشايدۇ. دودەك كالپۇك بولسا ئاۋازى يۇقىرى چىقىدىغاندەك بىر ئەھۋال بار ئوخشايدۇ. دېمەك، مۇشۇ ئىشلار ئەيىبلەنگەن دېمەكچى. يەنى مېنىڭ ئەمدى ئاۋازىم كۈچلۈك، مېنىڭ پوكىنىم يوغان، ئۇ بۇ دەپ مۇنداق نېمە قىلىش، بۇ ئەيىبلىنىدىغان ئىشلار. يەنى مەدەنىيەتسىزلىك. ھازىرقى تىلىمىزچە. شۇ رەسۇلۇللا ئەدەپ ئۆگەتتىغۇ، مەدەنىيەت ئۆگەتتىغۇ ئەرەبلەرگە. ھە. يەنى شۇ 20-30 يىل ئىچىدىلا بۇ ئەرەبلەر دۇنيادىكى ئەڭ تۆۋەن نېمىدىن ئەڭ مەدەنىيەتلىككە ئۆزگىرىپ كەتتى. ما نېمىدە ھازىر بۇنى، مەسىلەن، ئەنگلىيە، ياۋروپالاردا بۇنى ئېتىكېت دەپ قويدى. ھە؟ ئېتىكېت. ئىنگلىزچە شۇنداقغۇ؟ ئىنگلىزچە شۇنداق. ھازىر ئۇيغۇرچە مۇنداق ئىستېمال قىلدى. ھە، دېمەك، مەسىلەن، سۆزلەشتە، ئولتۇراق قوپاشتا، تاماق يېيىشتە، قائىدە يوسۇن دېگەن گەپلەرمۇ بۇلار. مۇشۇنىڭدا بىر ئاشۇنداق رىئايە قىلىش كېرەك بولغان قائىدىنى ئېتىكېت دەيدۇ. بۇ ئىنگلىز تىلىدا يامان جىق ئەمدى بۇ. ئىنگلىز ئۆزىمۇ ھازىر بىلىپ تۇرالماسلىقى مۇمكىن. ئىنگلىزچە دېگەن بولىدىكەن، لېكىن ئۇندا شۇنداق قائىدە يوسۇننى دەيدۇ. دېمەك، يەنى مۇشۇلارنى ئەيىبلەپ، مەدەنىيەتلىك بولۇڭلار دەپ مۇنى تەربىيەلىگەن رەسۇلۇللا. وأعلمنا أن ذلك في أهل الوبر أكثر. يەنى سەھرالىقلاردا مۇنداق مەدەنىيەتسىزلىكلەر جىقراق دەپ بىزگە شۇنى بىلدۈردى دېدى. ۋەبەر دېگەن يۇڭ. ھە، نېمە ئۈچۈن دېسە، قوي، تۆگە باقساڭ شۇ يۇڭ چىقىدۇ ئەمدى. شۇ پەددادىن دېگەن گەپ شۇ ئەمدى. ئەھلى ۋەبەر. وفي أهل المدر أقل. چالما لاي ئەھلىدە بۇ ئازراق بولىدۇ، يەنى شەھەر خەلقى دېمەك. ئۆينى ئەمدى چالمىدا لايدا سالىدۇ ئەمەسمۇ؟ لېكىن پادىچىلار چېدىردىن بىرنى نەدە يايلاق بولسا شۇ يەرگە كۆچۈپ كېتىۋېرىدۇ. ئۇنداق لايدا ئۆي ياساپ ئولتۇرمايدۇ. شۇ ئەھلى مەدەر دېگەن شەھەر خەلقى، ئەھلى ۋەبەر دېگەن بۇ سەھرا خەلقى. ياكى چۆل، يايلاق. ھە، شۇ يەردە ياشايدىغان ئېغىز قازاقتەك مۇنداق. فإذا عاب المدري بأكثر مما عاب به الوبري. سەھرالىقنى ئەيىبلىگەندىن بەكرەك شەھەرلىكنى ئەيىبلىگەن دەيدۇ. چۈنكى سەھرالىق دېگەن، بەدەۋىي دېگەن، شۇنداق گەپ قىلىپ، قوناقلىقتا ۋارقىراپ، ئاينا كۆنگەن ئادەملەر ئەمدى بۇ. ئەمدى بۇنى ئەيىبلىگىلى بولمايدۇ. بۇ ئادەتتە پاراڭلاشسىمۇ ئەمدى ئازادە يەردە بولغاندىكىن، بىرسى ئاياغدا بۇنداق ئۈنلۈك گەپ قىلىپ قىيناپ قالغان. لېكىن مانا شەھەر خەلقى مۇنداق ۋارقىراپ نېمە قىلسا، بۇ بەكرەك. فما ظنك بالمولد القروي؟ ما فإذا عابنىڭ ئايىغى نېمە ئىكەن؟ شەھەرلىكنى سەھرايى، سەھرا دېگىنى نېمە؟ يېزا ئەمەس، بۇ رەسمەن شۇ چۆللەردە ياشايدىغان نېمە؟ بىزنىڭ يېزىلار مۇنداق گۈلىستاندەك يەرلەر بۇ. سىلەرمۇ يەرلەر بار، مۇقىم تۇرىدىغان، يەنى ئۆي، مۇقىم تۇرىدىغان ئۆيلەر بار. يەنى بىزنىڭ يۇرتتىكى سەھرانى دېمەكچى ئەمەس ئەمما. شۇ چۆللەردە كۆچمەن ھاياتىدا ياشايدىغان چېدىرنى تىكىپ، چېدىرنى ئېلىپ، يەنى بىر يەرلەپ قويۇپ، مۇقىم جايى يوق، قىيىن قازاقتەك خەلقلەر. يەنى شەھەر خەلقىنى كۆچمەن ئاشۇنداق پادىچى خەلققە قارىغاندا جىقراق ئەيىبلىدى. چۈنكى سەن مەدەنىيەتلىك ئادەم بولۇشۇڭ كېرەك. مۇنداق ئەيىبلىگەن تۇرسا، فما ظنك بالمولد القروي والمتكلف البدوي. ئۇنداق بولغاندىكىن ئۇندا قەرەۋى دېگەن شۇ شەھەرلىك. ھە؟ قەريە دېگەن شەھەر. ئۇممۇل قۇرا دەيمىزغۇ. ئەمدى شەھەردە ياشايدىغان ئىكەن بىرسى. لېكىن مۇۋەللەد ئىكەن بۇ. مۇۋەللەد دېگەن شۇ، ئەرەبلەرنىڭ ئارىسىدا تۇغۇلۇپ ئۆسكەن باشقا مىللەتتىن بولغان كىشىلەر. ئۇنداق بولغاندىكىن ئۇنى تېخىمۇ ئەيىبلەيدۇ دېدى. خاتا گەپ قىلسا. والمتكلف البدوي. ئاندىن بەدىۋىدە ياشاپ، نورمال گەپ قىلماي، بۇ ياسالمىلىق بىلەن سۈنئىي گەپ قىلسا، بۇ تېخىمۇ ئەيىبلىنىدۇ. چۈنكى سەن شەھەرلىك بولساڭ، ئۇندا ياسالمىلىق بىلەن شۇنداق ياڭزا چىقىرىمەن دېسەڭ، سەن بەدىۋى ھاياتىدا ئۇنداق سۈنئىيلىك، ياسالمىلىق، ئۇنداق ئىش بولمىسا، ياسالمىلىق قىلساڭ، بەكرەك ئەيىبلىنىسەن. فالحسر المتكلف والعيي المتزيد. دېمەك، فە دېگەن مۇشۇ دېمەك، ئۆزى گەپ قىلالمايدىغان، گەپتە توختاپ قالىدىغان، لېكىن شۇنداق تۇرۇقلۇق تەكەللۇپ قىلىدىغىنى. والعيي دېگەن ئىپادىلىيەلمەيدىغان، لېكىن ئىپادىلىيەلمەيدىغان تۇرۇقلۇق گەپتە جىق قىلسام بولۇپتۇ. گەپتە توختىۋالماي، ئۆزىنىڭ ھەددىنى بىلىپچۇ، يەنە گەپ قىلسام بولۇپتۇ دەپ كۈچەيدىغىنى دەيدۇ. ألوم من البليغ المتلف لأكثر مما عنده. ئەنە يەردە ئاشۇنداق گەپ قىلالمايدىغان باركەن. يەنە بىرسى گەپتانكەن. لېكىن گەپتان جىق گەپنى قىلىپ، چاتاق گەپتىن بىر ئىككى قىلىپ قويۇپلا، بۇرۇن قىلغان گەپنى ھەممىنى يوققا چىقىرىۋېتىدىغان ئادەم بولۇپ قالسا، ماڭا قارىغاندا، گەپ قىلالمىسىمۇ، ئاشۇ جىق گەپ قىلدىم دەپ تۇرۇۋالغان بەكرەك ئەيىبلىنىدۇ دەيدۇ. مۇتلىق دېگەن بۇزۇۋەتكەن. وهو أعذر. ئۇ تېخىمۇ ئۆزۈرلۈك دەيدۇ. لأن الشبهة الداخلة عليه أقوى. بالاغەتلىك كىشى، سۆزمەن كىشى جىق سۆز قىلىپ، كېيىن بىرەر گەپ قىلىپ، بۇرۇن قىلغان گەپلىرىنى يوققا چىقىرىدىغان مۇنداق بولۇپ قالسا، بۇ سەل ئۆزۈرلۈك دەپ قارىساق بولىدۇ. يەنى بۇ ئازراق ئەيىبلىنىدۇ يۇقىرىقىغا قارىغاندا. نېمە ئۈچۈن دېسە، لأن الشبهة الداخلة عليه أقوى. چۈنكى بۇ بەزىدە بىر مەن توغرا قىلدىم يا مۇندا توغرا دەۋاتىمەن دەپ ئويلاپ قالىدىغان ئىش بولغاندىكىن، بۇ شۈبھە. يەنى ئويلاپ قېلىش كۈچلۈك بولغاندىكىن بۇنىڭدا توغرا قىلدىم دەپ خاتا گەپ قىلىپ سالىدىغان ئىشمۇ بولىدۇ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئانچە ئەيىبلىمەيمىز. فمن أسوأ حالا أبقاك الله ممن يكون ألون من المتشدقين. فمن أسوأ دېگەن ھەدە نېمە؟ سىغە تەئەججۇب. دېمەك، مۇتەشەددىقلاردىن، سەرسار، مۇتەپەيھىقلاردىن بەكرەك مالامەتكە ئۇچرايدىغان ئادەممۇ بارمۇ؟ كىم تېخىمۇ مالامەتلىك بۇلاردىن باشقا؟ شۇ مۇشۇلار بەكرەك مالامەتلىك دېمەكچى. أبقاك الله، ئاللا سېنى ئاسرىسۇن، سالامەت قىلسۇن. وممن ذكره النبي صلى الله عليه وسلم نصا. رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ ئېنىق ئىپادىلەپ ئېيتقانلاردىن، وجعل النهي عن مذهبه مفسرا. ئاندىن ئۇنىڭ يولىنى تۇتماسلىقنى ئۆزى ئىزاھلاپ مۇنداق توسقان دەيدۇ. نصا دېگىنى رەسۇلۇللا ئېنىق ئىپادىلىگەن. ئېھتىماللىقى يوق سۆز بىلەن ئىپادىلىدى دەيدۇ. ئەمدى ما ئىككىنچىسى، جعل النهي عن مذهبه. ئاشۇلارنىڭ يولىنى تۇتۇشنى چەكلىدى دەيدۇ. لېكىن بۇ چەكلەش مۇفەسسەر ھالەتتە كەلدى دەيدۇ. يەنى مۇنداق گەپنىڭ ئورامىنى ئاندىن چۈشەنگىلى بولىدىغان. ئېنىق ئۇنداق قىلما دېگەندەك ئەمەس. ئۇنداق قىلما دېسە نەس بولۇپتۇ. سەن ئازراق ئەيىبلىگەچ، ئۇنداق قىلساڭ بولمايدۇ دېگەن گەپ چىقىدىغان شەكىلدە مۇفەسسەر. وذكر مقته له وبغضه إياه. دېمەك، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېنىق ئىپادىلەپ، أبغضكم إلي الثرثارون المتفيقهون دېدىغۇ. مۇنداق ئېنىق ئىپادىلىگەندىن بەكرەك تاپا مالامەتلىك ئادەم بارمۇ؟ يوق. يەنە رەسۇلۇللا ئۇنىڭ تۇتقان يولىدىن توسقان. قايسى؟ من بدا جفا، مەسىلەن، ھە؟ إياي والتشدق دېگەندەك. مۇشۇنىڭدىن من بدا جفا، إياي والتشدق دېگەندىن نېمە بىلىمىز؟ تەشەددۇق قىلما، جەپا قىلما دېگەن گەپ بار. دېمەك، مۇشۇنى ئاينداق قىلما دېگەننى بىز مۇنداق چۈشىنىۋالدۇققۇ؟ مۇفەسسەر دەيدۇ. لېكىن نەس ئەمەس. لا تتشدق دېمىدى. ولما علم واصل بن عطاء، ۋاسىل ئىبن ئاتا ئۆز ۋاقتىدىكى ھەسەن بەسرىنىڭكى شاگىرتى. تابىئىنىڭ شاگىرتى. بۇ ئۇستازى بىلەن چوڭ گۇناھ قىلىپ قالغان كىشىنىڭ ھۆكمى نېمە دېگەن مەسىلىدە كۆز قارىشى ئوخشاش چىقماي، ئۇستازىدىن ئايرىلىپ يېڭى بىر ئېقىم پەيدا قىلدى. مۇئتەزىلە ئېقىمىنى پەيدا قىلدى. ۋاسىل ئىبن ئاتا. بۇ كاتتا ئالىم. ئۆز ۋاقتىنىڭ كالام، تەۋھىد، مۇشۇ ساھەدىكى يېتىشكەن ئالىملارنىڭ بىرسى. ھەسەن بەسرى دېگەن بەسرىدىكى شۇ كاتتا تابىئىي. شۇ ئالىمنىڭ قولىدا تەربىيەلەنگەن، شۇ مەسچىتتە شۇ ئوقۇغان شاگىرتىم. لېكىن چوڭ گۇناھ قىلغۇچى جەننەتكە كىرەمدۇ، دوزاخقىمۇ دېگەن مەسىلىدە ھەسەن بەسرىدىن بىرسى سورايدىكەن. سورىسا ھەسەن بەسرى ئاغزىنى ئۆمەللەپ، دەپ گەپ قىلاي دەپ قالغۇچە، بۇ شاگىرت ماياندىن ئاقساقاللىق قىلىپ بۇ جاۋاب بېرىپ قالىدىكەن. مەن بۇنىڭغا يا دوزاختا يا جەننەتتە دېسەڭ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر جايدا بولىدۇ دېگەندىن كېيىن، بۇ بىزدىن باشقىچە قاراشتا بولدى ماۋۇ شاگىرتىم دەپ، شۇڭا بۇ ئاستا ئۇ ئولتۇراشتىن ئورنىدىن ئايرىلىپ چىقىپ، دەرس يوللىدى. بۇرۇن بۇ مەسچىتلەردە ما تۈۋرۈكتە بىر ئۇستاز ئولتۇرۇپ، ئا تۈۋرۈكتە بىر ئۇستاز ئولتۇرۇپ، دەرس باشلاپ. ئۇمۇ ئايرىم ھەلقە قىلىپ، دەرس ئولتۇرىدىكەن، شۇنىڭ بىلەن بۇلار ما ھەسەن بەسرىنىڭ سورۇنىدىن ئايرىلىپ چىققانلىقىنى ئەتىزال قىلغاندىكىن مۇئتەزىلە دەپ ئاتالدى. شۇنىڭ پېشۋاسىنىڭ ۋاسىل ئىبن ئاتا. ۋاسىل ئىبن ئاتامۇ تىلىدا را ھەرپىنى دېيەلمەيدىغان ئادەم. چوقۇم بۇنداق رانى تىلى كەلمەيدىغان ئادەم يوق. ۋاسىل ئىبن ئاتا شۇنداق ئىكەن. ولما علم واصل بن عطاء أنه ألتغ فاحش اللتغ. مانا. ئاشۇ را يا سىن ھەرپىنى دېيەلمەيدىغان مۇشۇ ئىللەت ئۇنىڭ ئېغىرلىقىنى بىلگەندىكىن، ما جاھىزمۇ مۇئتەزىلىدىن. ھازىر ۋاسىل ئىبن ئاتا ما جاھىزنىڭكى شۇ ئېقىمىنىڭكى پېشۋاسى، ئىمامى. بىزنىڭ ئىماملار ئادەم بار سۈپەتلىرىنى، پەزىلەتلىرىنى بايان قىلىۋاتىدۇ. بۇ مەشھۇر ئەمدى. ۋاسىل ئىبن ئاتا بىر سورۇندا ئۆزى رانى دېيەلمەيدىغان بولغاندىكىن، بىر نۇتۇق سۆزلەشكە كەلگەن چاغدا را ھەرپى يوق سۆزنى تاللاپلا سۆزلەپتىكەن. ئەرەب تىلىنى بىلمىگەنىكەن، را ھەرپى كەپ قالسا، رانى چىقارماي قالسام سەپ تۇرىدۇ. ئەرەبلەر مانا مۇشۇنداق ئەيىبلەيدىغان نەرسە بولغانىكەن بۇ. رانى دېيەلمەي قالسام سەپ تۇرىدۇ دەپ، را يوق سۆزلەرنى تاللاپ، شۇنىڭدىن نۇتۇق سۆزلەيدۇ. مانا، ۋاقىتى مۇنداق، ئۆزىنىڭ ئاشۇ سىن ھەرپىنى چىقىرالمايدىغان، ئاشۇ ئىللەت ئېغىر مەندە دەپ بىلگەچكە، ئۆزىنى بىلىپ بۇ. وأن مخرج ذلك منه شنيع. رانى چىقارسام، ناھايىتى سەت چىقىرىپ قالىمەن دەپ بىلگەچكە دەيدۇ. وأنه إذا كان داعية مقالة ورئيس نحلة. ماقالەتىن دەڭ، ماقالىھى دېمەي، ماقالەتىن. دائىيەتۇمۇ، دائىيەتەمۇ؟ دائىيەتە. دائىيەتۇ دېسەڭ بولىدۇ، چۈنكى دائىيەتۇ ماقالە ئىككىسىنى بىر توڭلاپ تۇرۇپلا نېمە قىلساڭ بولىدۇ، في محل نصب دېسەڭ. ئۇ بىر ئىلمىي كالامدىكى بىر قاراشنىڭكى تەشۋىقاتچىسى. يەنى مەلۇم بىر كۆز قاراشقا، مەلۇم بىر پىرىنسىپلارغا تەشۋىق قىلىدىغان بىر مەزھەپ پېشۋاسى بولغاچقا دەيدۇ. ورئيس نحلة، مانا. نەھلە دېگەن بىر مەزھەپ. مەزھەپ پېشۋاسى. وأنه يريد الاحتجاج على أرباب النحل. باشقا پۈتۈن مەزھەپلەر، ئىلمىي كالامدىكى باشقا پۈتۈن مەزھەپلەرنىڭ ئىگىلىرى، پېشۋالىرىغا قارىتا پاكىت قويىدىغان ئادەم مەن دەپ بىلگەچكە دەيدۇ. وزعماء الملل، ئاشۇ ئەربابىن نەھل بىلەن زۇئەمائىل مىلەل ئىككىسى بىرگە. يەنى ھەر تۈرلۈك مىللەتلەر، يەنى بۇ مىللەت ھازىر ئېتىقادتا ئوخشاش بولغان قەۋملەرنى كۆرسىتىدۇ. ئادەتتىكى ئۇنداق ئىرقداش مىللەت ئەمەس، ئېتىقاد ئوخشاشماسلىقى بولغان تۈرلۈك مىللەتلەرنىڭ رەھبەرلىرى، داھىيلىرى بىلەن دولىلىشىدىغان بولغاچقا بۇ، شۇنى بىلگەچكە. وأنه لا بد من مقارعة الأبطال. ئاندىن باتۇر قەھرىمانلار بىلەن سېلىشىش. مۇقارا دېگەن ئۇردى، چاپتى، تاڭ-تاڭ قويدى دېگەن بولىدۇ. ھەم ئۇرۇشتا مەسىلەن، قىلىچ بىلەن شەمشەر بىلەن ئېلىشسا مۇقارا شۇ. ئۇ بىزنى ئۇرۇپ باقىدۇ، ما بىزنى ئۇرۇپ باقىدۇ، شۇ مۇقارا. بىراق ماۋۇ كالام ساھەسىدە شۇنداق چەۋەنداز بىلەن، قەھرىمانلار بىلەن نەچچە قېتىم ئېلىشىدىغان ئادەم بولغاچقا دەيدۇ. ومن الخطب الطوال، يەنى ئۇزۇن-ئۇزۇن نۇتقىلارنى قىلىدىغان شۇنداق ئادەم بولغاچقا. وأن البيان يحتاج إلى تمييز وسياسة وإلى ترتيب ورياضة. كۆڭۈلدىكىنى ئىپادىلەش، ئىزاھلاش دېگەن يەنە ئاق-قارىنى ئايرىش، سىياسەت ئىشلىتىش، يەنى رەتلەپ، چېنىقىشلارنى تەقەززا قىلىدىغان، ئاشۇنىڭغا موھتاج بولىدىغان نەرسە بولغاچقا. وإلى تمام الآلة وإحكام الصنعة، يەنە سايمانمۇ تولۇق بولسا قولۇڭدا، يەنى سەن بالاغەت بىلسەن، مەنتىق بىلسەن، ئۇنى بىلسەن، بۇنى بىلسەن، نەھۋ سەرف بىلسەڭ، ھە؟ مۇندا تەقەززا قىلىدىغان بولغاچقا، وإحكام الصنعة، ھۈنەردىمۇ ئاندىن ئۇستىلىق بىلەن قىلىشنى تەقەززا قىلىدىغان بولغاچقا، يەنى گەپ ھۈنىرى بۇ ئەمدى. وإلى سهولة المخرج، ئاندىن ھەرپلەرنى چىقارغان چاغدا ئەمدى يەڭگىل-يەڭگىل چىقسا، ئۇ كۈچەپ، بىز ئەيننى چىقارساق كۈچەپ دەيمىزغۇ. ئەين، ھە دەپ، تا دەپ مۇنداق كۈچەپ يۈرمەيمەن. يەڭگىل مۇنداق كۈچىمەيلا مۇنداق توغرا چىقىرالىساڭ. وجهارة النطق، شۇنداق كۈچىمەي قىلساڭمۇ ئاۋازىڭ ئۈنلۈك-ئۈنلۈك چىقسا. وتكميل الحروف، ھەرپلەرنى تولۇقلاپ دېيەلىسەڭ. وإقامة الوزن، گەپ سۆزنىڭ ۋەزنىمۇ مۇنداق بىر خىل رىتىملىق كەلسە دەيدۇ. وأن حاجة المنطق إلى الطلاوة والحلاوة كحاجته إلى الجلالة والفخامة. يەنى مەنتىق دېگەن مۇشۇ سۆز، ھە؟ سۆز نېمىگە موھتاج؟ بۇ خۇددى فەخامە، جالالە. فەخامە دېگەن ناھايىتى ئېسىل، ناھايىتى كاتتا، شاھانە، مۇنداق بولۇشقا موھتاج بولغاندەك سۆز، يەنە بۇ گۈزەللىك بىلەن تاتلىقلىققا موھتاج دەيدۇ. ئەمدى تەم بولۇش كېرەك. ھەم ھەيۋەتلىك، ھەم تەملىك بولۇش كېرەك دەيدۇ. وأن ذلك من أكثر ما تستمال به القلوب. ئاشۇنداق بولسا، ئاندىن كىشىلەرنىڭ دىللىرىنى سەن ئەڭ كۆپ مايىل قىلالايدىغان نەرسە مۇشۇ. وتنثني به الأعناق. ئاندىن مۇنازىرىلەشكەندە قايىل بولماي تۇرۇۋالغان ئادەملەرمۇ ئاندىن بويۇن ئېگىدۇ شۇنىڭ بىلەن. تەنسەنى دېگەن ئېگىلىدۇ. ئاشۇنداق گەپنى جايىدا قىلالىساڭ، باشقا قايىل بولمىغان ئادەملەرمۇ باش ئېگىپ قوبۇل قىلىدۇ گېپىڭنى. وتزين به المعاني. دېمەكچى بولغان مەزمۇننى ئاشۇنىڭ بىلەن زىننەتلەيسەن. ھازىر مۇشۇنىڭ ھەممىسى شۇ ئايىغى ئۇزۇن تېخىمۇ گەپ، ھە؟ ئاشۇنى بىلگەچكە دېدى. وعلم واصل، دېمەك، ۋاسىل ئاشۇنى بىلدى دېدى. أنه ليس معه ما ينوب عن البيان التام واللسان المتمكن. ئادەتتە ئۇنىڭدا ئۇ لىسان مۇتەمەككىن يوق. يەنى تىلى كەمتۈكسىن، ئەمما ئەمدى تولۇق بايان قىلىش ۋە ئاشۇ ناھايىتى ھەممىنى جايىدا چىقىرالايدىغان تىلنىڭ ئورنىدا تۇرىدىغان ئۇنىڭ باشقا بىر نېمىسى يوق. چارە قىلالمايدۇ دەيدۇ. والقوة المتصرفة. ئۇنى ئالماشتۇرىدىغان بىر كۈچ يوق دەيدۇ. تەسەررۇپ قىلىدىغان، يەنى ئالماشتۇرىدىغان كۈچ. كنحو ما أعطى الله نبيه موسى عليه السلام من التوفيق والتسديد. دېمەك، ۋاسىل ئىبن ئاتا، مەندە بۇ رانى چىقىرالمىغاندىن باشقا چارەم يوق ئىكەن مېنىڭ. بۇنىڭ ئورنىغا باشقا بىر نەرسە ئالماشتۇرۇپمۇ سەپلىيەلمەيدىكەنمەن، بۇ بوشلۇقنى تولدۇرالمايدىكەنمەن. لېكىن پەقەت ئەمدى مۇسا ئەلەيھىسسالاممۇ ئاشۇنداقتى. ھە؟ سىلەر ئەمدى بىر ھەرپنى ئەمدى بىر قانداق چىقىرىش ياكى كەچلەش نېمىسى بارتى. ئاللا تائالادىن تەۋفىق تىلىگەنتى. ھە؟ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئايندا تىلىدىغۇ، تەسبىھ دېگەنمۇ ئاشۇ جايىدا قىلالاش شۇنى. مع لباس التقوى وطابع النبوة. تەقۋادارلىق لىباسى بىلەن ۋە پەيغەمبەرلىك مۆھۈرى بىلەن ئەنە پېچەتلەنگەن ئاشۇنداق بىر تەۋفىقنى تىلىدى ئاللا. ومع المحنة، ۋە سىناق بىلەن بىللە، ھە؟ مەسىلەن، شۇ فىرئەۋن دېدى، ولا يكاد يبين. ھە، ئاندا ھاقارەتلىك ئۇچرىدى، مەسىلەن. والاتساع في المعرفة. ئاندىن جىق نەرسىنى بىلىش. ومع هدي النبيين وسمت المرسلين. نەبىيين، مۇرسەلىن پەيغەمبەرلەر، ھە؟ شۇلارنىڭ تۇتقان يولى. ھەدى دېگەن تۇتقان يولى. سەمت دېگەنمۇ شۇنىڭكى يولى دېسەڭ بولىدۇ. تەقى-تۇرقى، كۆرۈنۈشى، قىياپىتى ئاشۇنداق يول تۇتسام، ما مەسىلىنى مەن سەل يەڭگىلتىپ ھەل قىلالايدىكەنمەن دەپ بىلدى دېمەكچى. وما يغشيهم الله به من القبول والمهابة. ئاندىن ئاللا تائالا ئاشۇنداق كىشىلەرگە، پەيغەمبەرلەرگە، مەسىلەن، پەيغەمبەرنىڭ ۋارىسلىرىغا ئەسلى سۆز قىلسا، كىشىلەر ئۇنى قوبۇل قىلىدىغان بىر تەۋفىقنى ئاتا قىلىۋېتىدۇ. ۋە ھەيۋەت بولىدۇ ئۇنىڭ. ئادەتتە گەپ قىلسىمۇ مۇنداق سۇرۇۋار، باشقا تەپ تارتىدىغان بولىدۇ. يەنى ئاللا تائالا ئاشۇنداق بىر نېمىنى ئىلتىپات قىلىپ بېرىدۇ دەيدۇ. قال بعض شعراء النبي صلى الله عليه وسلم وهو عبد الله بن رواحة. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شائىرلىرىدىن بەزىلىرى، مەسىلەن، ئابدۇللا ئىبن راۋاھە مۇنداق دېگەنتى دەيدۇ. رەسۇلۇللانىڭ شائىرلىرىدىن نەچچىسى بارتى؟ ھەسەن ئىبن سابىت، ھە؟ لو لم تكن فيه آيات مبينة، ناۋادا ئۇنىڭدا بايان قىلىنغان ئايەتلەر بولمىسا ئىدى، كانت بداهته تنبيك بالخير. بەداھە دېگەن بەدىھىيات دەيمىز. مەسىلەن، مەنتىقتا ئويلىنىش ھاجەتسىز ئۆز-ئۆزىدىن مەلۇم نەرسە. مەنتىقتا شۇنداق. ئىسپات تەلەپ قىلمايدىغان. ھە، ئىسپات تەلەپ قىلمايدىغان. سەن ئويلاپ يۈرمىسەڭ ھەممىسى شۇنداق دەپ، دەرھاللىق گەپچىدە ئىقرار قىلىدىغان نەرسە بەدىھىيات دەيمىز، بەداھە. ئويلانمايلا بىلىدىغان نەرسىلەر. دېمەك، رەسۇلۇللانىڭ، يەنى رەسۇلۇللادا قۇرئان بار. ئاشۇ ئۇلۇغ كىتاب، ئاي ئىلىم بىلەن، ئەھكاملار بىلەن، ئىلاھىي ھىدايەت بىلەن تولغان، ئاي نۇرانە كىتاب رەسۇلۇللادا بار. ئەگەر ئاشۇ نۇرانە كىتاب بولمىسىمۇ، رەسۇلۇللادىكى بىر نەرسىنى ھازىر جاۋابلىق بىلەن گەپچىدە تېزلا بىلىۋېلىش، ئويلىنىپ يۈرمەي، تەھلىل قىلىپ يۈرمەيلا گەپچىدە ئاق قارىنى تارقىتىدىغان مۇنداق ئىقتىدار ساڭا ياخشىلىقتىن دېرەك بېرەتتى، ياخشىلىقنى خەۋەر قىلاتتى. يەنى بۇ پەيغەمبەر زادى دېيەلەيتتىڭ دەيدۇ. يەنى قۇرئان بولمىسىمۇ، رەسۇلۇللانىڭ ئۆزىدىكى ئاشۇنداق ئىقتىدار، ئاشۇنداق ئالاھىدىلىككە قاراپ، بۇنىڭدا خەيرلىك باركەن دەپ ھۆكۈم قىلالايتتىڭ دېمەكچى. دېمەك، ئۇندا ۋاسىل ئىبن ئاتا مۇنداق، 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 مۇنداقلىقىنى بىلدى، شۇنداقمۇ؟ مۇنداق قورال بولمىسا بولمايدىغاننى بىلدى. ئاندىن بۇ قورال بۇنىڭدا زادى يوق، ئاندىن بۇنىڭغا چارە قىلالمايدىغاننى بىلدى. ئاندىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئەھۋالىنى ئويلاپ، شۇ ئاللا تائالا تەۋپىق قىلسا، بۇ مەسىلە ھەل بولىدىكەن دەپ بىلدى. شۇ ئايىغى ئەمدى، بۇنىڭ ئايىغى مۇنداق بىلگەندىكىن قانداق قىلدى دېگەن شۇ. كېيىن ئاندا راھىبنى ئىشلەتمەي، ئاشۇنداق باشقا گەپنى قاملاشتۇرۇپ، ئىشلارنى توغرىلاپ مېڭىۋەردى دېگەن گەپلەر چۈشىنىمىكەن. مانىڭ ئايىغىنى مەيەرگە ئەكەلمىدىم. بۇ كېتىپلا ئەكەلگەندىكەن، ئۇزىراپ كەتسە، ئۇخلاپ قالمىسۇن دەپ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.